تساں توں کن کن دے پرچے تھئے؟ جیویں میݙے اتے کہ ہک ایم این اے دے منیجر قاسم نے میݙے اتے کرایا، اوندے اتے پرچے دا آرڈر تھئے۔ ٹھیک۔ اور ایاز راں جو کہ عدلیہ دا ہے، سٹینو ہے، اوں نے میݙے اتے جھوٹا پرچہ کروایا، اوندے اتے پرچہ تھئے۔ ٹھیک۔ میزبان کائنات ملک اور جناب اڄ اساں احمد نواز راں نال، ہک صحافی ہن، سینئر صحافی ہن ساݙے ڄامپور دے۔ ہاں، گزرتے آئے ہو، برداشت کیتے وے، لیکن چپ نہیں وے رہے۔ ساکوں ݙسیسو ہوں کیس the ہݨ کیا اینڈنگ ہے، کیا پروسیس ہے، کیا تہاکوں انصاف ملے یا نہیں ملے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تاں کائنات ملک صاحب، آپ کا شکریہ، تساں نے میکوں موقع ݙتے۔ اور میں عرض کراں جو انسان جدوجہد کریندا رہ ونڄے، اللہ تعالیٰ مدد فرمیندے۔ اور میں نے اپݨی جدوجہد میں جاری رکھی ہے۔ جو پولیس نے جو میرے تے جھوٹے مقدمات درج کیتے ہن اور ایم این اے کوں تے خوش کرݨ کیتے، اپݨی سیٹ پکی کرݨ کیتے، سٹی ڄامپور دے ایس ایچ او نے جو میرے اتے ظلم کیتے، ان دے خلاف میں اپݨی جدوجہد جاری رکھی ہے۔ جدوجہد جاری رکھی، اللہ تعالیٰ نے میرے کوں انصاف ݙتے اور الحمدللہ، اللہ دی کرم نوازی نال ایڈیشنل سیشن جج صاحب نے ظالم دے خلاف جو جنہاں نے میرے اتے جھوٹے مقدمات درج کروائے اور جیڑھے مقدمے کے تفتیشی دے خلاف تے انہاں نے مقدمہ درج کرݨ دا حکم ݙتے۔ الحمدللہ میں مشکور ہاں عدلیہ دا اور میں مشکور ہاں او انہیں صحافی دوستیں دا جو مرد مجاہد صحافی دوستیں نے اپݨی جانیں کوں خطرے وچ ڈال کر ولا ہوں دے باوجود میرا ساتھ ݙتے اور میں تاں اے کامیابی میری کامیابی نہیں، اے سارے صحافی دوستیں دی کامیابی ہے، انہیں صحافی دوستیں دی کامیابی ہے جو مرد مجاہد صحافی دوست ہن، جو کھڑے رہ ڳئے، جو حق سچ دی آواز کوں انہیں بلند کیتے، جیندی وجہ کنے اللہ دی کرم نوازی نال میکوں اڄ انصاف مل ڳئے۔ اچھا، ساکوں اے ݙسیسو کہ پرچے تساں توں کن کن دے پرچے تھئے؟ جیویں میرے اتے کہ ہک ایم این اے دے منیجر دا پرچہ ہا، میرے اوں پرچہ کرایا، قاسم نے میرے اتے کرایا، اوندے اتے پرچے the order تھئے۔ ٹھیک۔ اور ایاز راں جو کہ عدلیہ دا ہے، سٹینو ہے، اوں نے میرے اتے جھوٹا پرچہ کروایا، اوندے اتے پرچہ تھئے۔ ٹھیک۔ اور او تفتیشی نے جئیں ظلم کیتے، او شکیل دریشک نے، اوندے اتے پرچے the order تھئے۔ ٹھیک۔ جو میں اللہ دے بعد میں ایڈیشنل سیشن جج دا میں مشکور ہاں۔ انصاف ݙتے، حق سچ دے میرٹ دا انصاف تھئے اور میں اتھے قانون دا بول بالا تھئے۔